السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیاں اڄ دی ہک نہایت افسوسناک ویڈیو دے نال، جیڑھی کہ ٻہوں زیادہ افسوسناک ہے دوستو۔ اساں وت اللہ پاک کولوں آہدے ہیں، میݙا مالک ساݙے تے رحم کر، اساں ٻہوں گناہگار ہیں۔ اے ہݨ جیڑھے سیلاب آندے پئن، لکھاں دی تعداد دے وچ عوام ایندے وچ متاثر تھئی ہے۔ خیبر پختونخوا دے وچ ݙیکھ گھنو کتنے نقصان تھئن، ہݨ پنجاب دے وچ ݙیکھو کتنے نقصان تھئن۔ ہر پاسے آفتاں آندیاں پئین، آخر ایندی کوئی ریزن تے ہے نا۔ اے اللہ پاک دا عذاب جیڑھا ساݙے تے مسلط تھئے، کیوں تھئے؟ پچھلیاں قوماں وی جیڑھیاں اللہ پاک غرق کیتین، کیویں کیتین؟ اساں اپݨے اعمال دے اتے غور کروں ݙیکھݨ، کیا ساݙے اعمال ایویں ہن؟ یار، ہک نہایت افسوسناک واقعہ ہے، میں اوندی تفصیل تہاݙے نال شیئر کرینداں۔ راولپنڈی دا علاقہ ہے، گرجا چوکی، ڳلی نمبر 19 دا ہک رہائشی ظفر اقبال ناں دا بندہ، جیندی 7 سال دی ٻچی، عمر دا اندازہ لاؤ، 7 سال، فوت تھی ویندی ہے 26 اگست کوں۔ اس توں بعد اس کوں خان کالونی والے قبرستان دے وچ دفن کیتا ویندا ہے۔ ݙوجھی ݙیہاڑ والد ہئی، صاف ظاہر ہے اس قبرستان ونڄݨا ہئی، قبر دے اتے۔ او جیڑھے قبر تے ڳئے تاں اس کوں محسوس تھئے کہ قبر دے نال چھیڑ خانی تھئی ہے۔ اے قبر جیویں اساں کل بݨا کے ڳئے ہاسے، اونویں نہیں۔ اس بڑے غور نال ݙٹھا ہے تاں قبر نال چھیڑ خانی تھئی پئی ہئی۔ اس انتے انتے جیڑھا نا ݙٹھا سارا، اس کوں شک پئے، نال ہک حویلی ہئی، اتھاں جیڑھلے ڳئے تاں ݙٹھا تاں ٻچی دا کفن اس حویلی دے وچ پیا ہے یار۔ تساں ݙسو بھئی جیڑھلے اس اپݨی ٻچی دا کفن ݙٹھا ہوسی، اس والد دے دل تے کے گزری ہوسی؟ کتنیاں سوچاں اوندے ذہن وچ آئیاں ہوسن کہ یا اللہ، میݙی ٻچی نال کے تھی ڳئے۔ اس فوراً 15 تے وی کال کیتی ہے، پولیس آلاں کوں اطلاع ݙتی۔ پولیس موقع تے آئی ہے، انہاں قبرستان کوں گھیرا ݙتا ہے، قبر دے نیڑے آ ڳئے۔ اس ݙسیا بھئی اے صورت حال ہے، کفن اتھاں پئے، قبر پٹی پئی ہے، پتہ نہیں اندر قبر دے وچ میݙی ٻچی دی ڈیڈ باڈی ہے وی سہی یا نہیں۔ تاں پولیس آلاں آکھیا بھئی ایویں تاں ہݨ اساں قبر کوں نہیں پٹ سڳدے، اے تاں باقاعدہ اجازت گھنݨی پوسی قبر کشائی دی۔ علاقہ مجسٹریٹ کول ڳئن، اس کوں اپلیکیشن ݙتی نے، اجازت منگی نے، ساری صورت حال اوندے نوٹس ݙتی نے۔ تاں مجسٹریٹ اجازت ݙتی ہے۔ مجسٹریٹ دی موجودگی دے وچ ہی قبر کشائی کیتی ڳئی ہے۔ جیڑھلے قبر کھولی نے، تاں اس ٻچی دی جیڑھی ڈیڈ باڈی ہے، او قبر وچ موجود ہئی، لیکن جیڑھی جگہ ہووݨی چاہیدی، اس جگہ دے اتے نہیں، یعنی کہ تھوڑی تبدیلی ہئی۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ جیڑھا اس دا کفن، عورت تے مرد دے کفن وچ فرق ہوندا ہے، اکثر دوستاں کوں پتہ ہوسی۔ تے او جیڑھے ٻچی دا جیڑھا کفن ہئی نا، اے سر والے پاسے والا کفن ہئی، ٻیا کفن اس دا کون ہئی، او کفن ہے جیڑھا نال ملحقہ حویلی دے وچ ہئی۔ پولیس آلاں وی آکھیا جیڑھا نا بھئی کم بڑا غلط ہے۔ اس توں بعد اس ٻچی کوں ٻاہر کڈھا نے، ٻاہر کڈھ کے تے گھن کے آئن، ہسپتال گھن ڳئے۔ ہݨ اتھاں اس دا معائنہ تھیندا پئے، ڈاکٹری رپورٹ مرتب تھیندی پئی ہے۔ کیا ٻچی دے نال زیادتی تاں نہیں تھئی؟ یار، اتنا بڑا ظلم، اس توں وݙا ظلم کیڑھا ہوندا ہے؟ کئی بندے آہدن، یار، مرسوں تاں سکون آ ویسی، قبر اچ پہنچو سکون تاں ہوسی۔ اساݙیاں تاں ہݨ عزتاں قبرستان دے وچ ہی محفوظ کونی۔ اس والد دے دل تے کے گزردی پئی ہوسی، اس والدہ دے دل تے کے گزردی پئی ہوسی، اوندے بھیݨیں بھراواں دے دل تے کے گزردی پئی ہوسی؟ کیا اے ہک درندہ یا ݙو درندے ہن؟ کیا اے رعایت دے مستحق ہن؟ نہیں۔ اے جیاں کوں تاں عوام دے سامݨے کھڑا کے انہاں کوں سزائے موت ݙیوݨی چاہیدی ہے، سرعام، تاکہ عبرت حاصل تھیوے ٻنہاں لوکاں کوں جیڑھے اے جیاں ذہن رکھدن۔ اتنا افسوس لڳا یار، اتنا افسوس لڳا جیندا کوئی حد تے حساب کونی۔ اس توں وݙا ظلم کے ہووے یار؟ وت اساں آہدے ہیں سیلاب آ ڳئن، طوفان آ ڳئن۔ اگر سیلاب تے طوفان نہ آون تاں کے تھیوے؟ ماشاءاللہ، سی سی ڈی بہت اچھا کم کریندی پئی ہے۔ تساں ݙٹھا ہوسی، اڄ کل تاں نیفے دے وچ پستول چل ویندن۔ پتہ تساں دوستاں کوں، نیفے جیڑھے پستول چلدن، انہاں دا جیڑھا نقصان ہے، او وی تہاکوں آپ کوں پتہ ہے۔ لیکن اتھاں نیفے دے وچ پستول نہیں چلݨا چاہیدا، بالکل نہیں چلݨا چاہیدا۔ ہݨ اے پچھلے پھول نگر دا واقعہ ہے دوستو، ہک اتھاں وی تقریباً 10 سال دی ٻچی ہئی، دکان تے سودا گھنݨ ڳئی ہے۔ دکاندار دکان دا شٹر بند کیتا۔ شٹر بند کر کے تے اس ٻچی دے نال زیادتی شروع کر ݙتی ہے۔ اوندے کپڑے لتھے ہوئے ہن۔ اہل علاقے آلاں کوں شک پئے، دکان تے پہنچ ڳئے۔ اہل محلہ دروازہ ایہو کیتا نے، او بندے اندروں شٹر کھولے تاں اندر ٻچی بغیر کپڑاں توں آئی۔ عوام اس کوں آکھے کہ کپڑے پا بیٹا تے ٻاہر آ ونڄ۔ ٻچی کپڑے پا تے ٻاہر آئی ہے۔ عوام اس کوں نپا ہویا ہئی۔ ہوسی تقریباً او وی کوئی 50، 55 سال ایج دا بندہ، یعنی کہ اوندیاں اپݨیاں ٻچیاں جیݙی ہئی، اوکوں شرم نہیں آیا ذرا برابر۔ اس توں بعد اس کوں پولیس دے حوالے کیتا ڳیا۔ سݨدے پئے ہیں کہ اتھاں وی نیفے دے وچ پسٹل چل ڳئی۔ اڳلی ڳالھ تساں آپ سمجھدار ہیوے، تساں سمجھ ڳئے ہوسو کہ جیڑھے نیفے دے وچ پسٹل چلدن تاں انہاں دے نال کے تھیندا ہے۔ دوستو، اپݨیاں ٻچیاں دا خود خیال رکھݨا چاہیدا ہے۔ لیکن ہݨ جیڑھی ٻچی فوت تھئی ہے، ہݨ قبرستان دے وچ ہووے، کیا ساکوں اتھاں ہی ہݨ پہرے ݙیوݨے پوسن؟ کیا ایجھیں درنداں کوں سرعام نہیں مارݨا چاہیدا؟ سرعام مارݨا چاہیدا ایجھیں درنداں کوں، کسے رعایت دے مستحق نہیں۔ دعا منگنے ہیں اللہ پاک کول کہ اس مرحومہ دی مغفرت فرماوے۔ 7 سالاں دی معصوم فرشتہ ہئی۔ اے فرشتاں دی صورت ہوندے ہن ٻچے، فرشتاں دی صورت۔ اے وی گناہواں توں پاک معصوم فرشتہ ہے، جیندے نال ظلم تھئے، جیندے نال زیادتی تھئی ہے۔ اللہ پاک والدین کوں صبر و جمیل عطا فرماوے تے اے صدمہ تے اے سانحہ اللہ پاک برداشت کرݨ تے انہاں کوں توفیق عطا فرماوے۔ اے درد او بندے محسوس کر سڳدن جنہاں دے ٻچی ہن۔ میکوں اتنا افسوس لڳا، اتنا کہ جیندا کوئی حد تے حساب کونی یار۔ اللہ پاک رحم کرے ساݙے تے، ساݙے حال تے رحم کرے تے ایجھیں درنداں کوں اللہ پاک غرق کرے۔ اے جئیں درندے کسے رعایت دے مستحق ہن ہی نہیں۔ باقی اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔